ڇوڪرا ٻه ٽي ڏينهن ٿيا آهن ڪمتار ڪونه موٽيو آهي يار. توهان جو چيو هيس ته باڊي گارڊ ڳوليان مون ڏانهن. ها يار واهه جي ڳالهه ياد ڪري ڏياري آئي. فيصلا ڪيون ٿا خطرناڪ فيصلا پنهنجا به آهن وڌي مشهور ٿي انهي جي ڪري دشمنون به وڌيون آهن جنهن جو فيصلو ڪو ڪيون ٿا اهو ٿو کڻي دشمني ڪري انصاف جو ته ڪو بس هاڻي ڇا ڪيون انصاف به ڪرڻو ٿو پئي ڇا ڪجي يار انصاف نٿا ڪيون ته مسئلو خراب آ. ماحول به خراب ٿي ويو آهي، دشمني به وڌي ويون آهن، هاڻي يار باڊي گارڊ جي سخت مون کي ضرورت اٿئي. ڪمدار ڳولڻ ويو آهي پوء ڳولي. ها پر باڊي گارڊ ۾ ڪا اهڙي هجي يا ڪو ڏسين نه ڪو سست دل آ ته تون مون کي ٻڌائجان ٺيڪ آ نه. ڪمدار اهڙا ڪم ڪونه ڪندو، ڪمدار ڪو اهڙو V I P body guard هٿ ڪري ايندو جو ڳالهه ڇڏي ڏي. ڪمدار ۾ اميد ته يار اها ئي آهي ڏسون اچي الله ڪندو اڄ اچي ويندو. وڏيري کي پيو دلير ماڻهو کپئي باڊي گارڊ انهي جي ڪري توکي مون آندو آ ته وڏيري کي خبر پئي. السلام عليڪم. وعليڪم السلام. هيرا ڏاڍي دير ڪري ڇڏيئي ڪمدار توکي مون باڊي گارڊ لا موڪليو هيم. وڏيرا پوء جيڪي تو ڪواليٽون ڏنيون هون اهي به ته ڳولڻيون هون باڊي گارڊ ۾. باڊي گارڊ اهڙو وٺي آيو آهين سڄي عمر ياد ڪندي. سڀ ڪواليٽون آهن اهڙو باڊي گارڊ وٺي آيو آهين انهي ۾. واقعي ڪمدار صفا دل خوش ڪري ڇڏيئي. پوء وٺون تنهاري باڊي گارڊ جي ٽيسٽ. ها ڀلي وڏيرا ڀلي باڊي گارڊ منهنجو ائين ٿورئي آ. ها نه وڏي تيار آهين نه هر ٽيسٽ لا. بلڪل بلڪل تيار هون. جيڪي وڻي سا ٽيسٽ وٺي. وڏيرو مون کان وڌيڪ ڪو باڊي گارڊ دلير هوندو ڇا دنيا ۾. واه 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 ائين انهي انهي جي ڪري ته مان توکي وٺي آيان وڏيري وٽ. واقعي ڪمدار اڄ ته تو مونکي خوش ڪري ڇڏيو واه ڇوڪرا واه. ڇوڪرا وڃ کڻي اها بوتل رکيس مٿي تي ڪيونس ٽيسٽ. جي جي وڏيرا وڃان ٿو. اچي وڏيرا بوتل اچي وئي. ها ڪمدار اچي وئي بوتل رکي مٿي تي. اٺ رک مٿي تي. کڻي آ پاڻ وارو اصلو. جي وڏيرا وڃان ٿو. اچي وڏيرا. ها کڻي آڻ پاڻ وارو اصلو. هاڻي ٿا وٺون ڪمدار ان جي ٽيسٽ. اڄ خبر پوندي توهاري همراهه جي رکڻ جهڙو آهي يا نه. ڀاڙيو ڀتوڪ مون به نه آندو آ، جيڪو ٽيسٽ وٺنديس انهي ۾ ڪامياب ويندوئي. وٺونس ٿا ٽيسٽ، چٽيان ٿو اها بوتل پاڻهي خبر پئجي ويندي همراهه جي ڪنڌار پائي جي. ڪمدار ڏيارين سڌو ڪري پري ڪري. ها. ڪمدار واھ هن هاڻي هن باڊي گارڊ کي وٺي وڃ بيٺڪ ۾.